من مات اشی بچار ہمشی مروارے شتر دم، بلے انی وانگ جاگہ۔ شانا من ہم زانین، ہاں، ہمیشی ہے، بگیری۔ اے، من خدا وش بکنت، من گولی وش کنه۔ بی بی جان، تو وش بے، خدا و دکتر تر وریگا وش کنه۔ منت پہ دوری خبران دوری۔ ماسی جان، پراستی نی زاگ راستشی۔ اے گولی ہم ورگ، اے سریان درد کن، دلبندان درد کن، دلان درد کن، بازیں گولیان ورگ۔ ہما خدای امید ہست دیگه گولیان۔ ماسی جان، ایشان ہمی سند و کلنامه ہمی مرچان و زمینانی ہم۔ باری ای گسی کہ ما و شاہ ایشان نشتگین، آرا پہ شاہی نامات جتہ؟ من صد رند گوشتگ بیای بنندید، ما ادا مشورت کنیں کہ شما یہ سندان و یہ مچ ڈگاران وتیگان کہ شما نامه بجنم، جداش کنم، باندا رو مشکل پیش میایت۔ دگہ بہ ہمدگر و جان ہمدگر مکپے۔ نہ ماسی جان، لوٹی بہاش کنت۔ کئے بہا کن؟ شاہی ماسی، شاہی۔ شاہی چیئے بے عقلے نہ، اگہ شمبل بیتگہ شاید من دگہ آیا اعتباری چندہای نیست۔ بلے شاہی چشیں بے عقلے نہ کہ یہ کارا بکن۔ زانہ ماسی جان گپ چی؟ شاہی گوشی یک توین سیٹی مردمی یاتا مشمے ملکا۔ داری درو ملک و زمینان پہ چون برابر جندہ قیمتش زوریتن۔ زانہ تنا ہوشکینتہ؟ یہ سیٹ پہ وتی پایدہ کنتن، لوٹی ایشان بپاچیتن، وتا نفع در بگیجیت۔ اگہ کہ مئے برات صحیح بیتیں و شورائیں۔ اگہ آئی صحیح بیتگہ، حتما زنگ جتگ تی منی صحیح کتگہ۔ بل من خبر آن نیستیں۔ حتما آئی ہم خبر نیست۔ چون شاہی، حالت خوبه؟ ہاں، من ای سند و مدارکان درم گرد، بلے تی ماس گوشی کہ آ گسے زمین پہ تی نامان نہ، بلے۔ شر، من گوشی نی، بارین چی گوشی تے؟ باش۔ خدا۔ تو بیا گلیں دابانی، دل ترا لوٹی۔ تو بیا گلیں دابانی، دل ترا لوٹی۔ او منی جانی، او منی جانی۔ تو واجہ وت میر جان ء اے درستی ہم بچک مئے پیرزآبادی ہم، بلے شمودہ ہر دگہ ہلک و میتگانی ہم بچکاں آتکگ۔ نوں من باز گلوں کہ مئے ملک ہزم و ہنرکاران چو بوتگن، دگران، دگہ ملکان پادان بیایدا مئے ملک۔ پدا بازیں مئے بچک ہنگہ نیاتن مروچی۔ آ روچ کہ شلوکیں وہدیں لاکت شما بیاہتینے۔ واہ واہ بچکاں، واہ واہ مزار۔ واہ واہ۔ شاباش انچو۔ واہ واہ، واہ بچکاں، ماشاءاللہ، واہ ناچیاں، ماشاءاللہ۔ حاجی گندے ادا مئے شما چون بود؟ ہیچ چیز ہم برجا۔ حال گوانکے چیزی پر؟ نہ، نہ۔ حال حراب، بندگی پیمے، پچ گریوے؟ ہیچی نہ۔ ہاں۔ اے دل گوشہ بسوچ۔ ساز و آواز کہ اشکو ہزار جا حیال رو مردم۔ باور کن۔ مزار، بس کہ تو مجا۔ بس کہ۔ ناچیا، بس۔ چی بوتہ واجہ؟ شما زبر زبر نہ ئے؟ چون بو؟ بیران، یلا، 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 ربی۔ کار در تئیگاں۔ آ ڈالیں چکوت بروان۔ منی چون بو؟ چون بروتی استاد جان؟ ترا چی بی؟ من ہچ نہ بوت۔ چطور ہچ نبی؟ من ترا ہزار رندا گوشت سوج شمبل وت ہمے لیب جاہ۔ شانہ بچار۔ بل تو زانہ ہبر گوش دارے؟ ترا وتا ہزار کار ہست، ہزار نفر تی واہگدار لوٹوکیں۔ ترا سر چطور مرد سرپد بکن؟ سر ترا چہ حاجت ادا آیگ شمبل ترامپولیان چارگ آیا؟ بچہ شمبل، تو چی کتشی؟ ما ادا نشتگ چارے، آئی ہم چارے سازیان، ہمیں ناچیان، یک پیم کو گریتے۔ نیاران پہتیگاں۔ گوشتم بریں دگہ نیمگے۔ گوشت نہ بریں شمبلی لیب جا۔ بیا یہ ہم بو شمبلی لیب جا۔ مردم ناراض کنائیں نا۔ ہے، ہے۔ ارمان و افسوس۔ چہ لیب جاہی، چہ کڈکی۔ اینک جوان و ہزمکار مو یک جاہ ہچ جاہ ندیستا۔ تو بچار اشانا، اشان لائق یک مزنیں لیب جاہی ہیں۔ نہ امکاناتی، نہ سامانی، نہ چیزی۔ و پہکیں ایرانی ملکان گشتگاں۔ دور اینکہ ڈنی کشور کہ من دیستا، ہچ جاہ چوش نہ۔ اے زوال جست ما چہ کئے بکنی؟ بچارش تو، مو پیشا یک مزنیں لیب جاہے پین کناں۔ ہر پیمیں پرہنگی ہنری کاری کہ پیتش اود کرتیں بکنیں۔ ہر پیمیں امکانات کہ شان پہ مو پرش آمادے کناں۔ قربان پہ تی گپاں۔ تو شمبل جان، تے ای مزنیں ڈگار، من پر شما یک مزنیں لیب جاہے اڈ کناں۔ من و رپت لیب جاہ دی، شی دو بچیل گیشتر نہ ات، شی کڈکی ات۔ ادا پہ ہنر و ہنرمند ہچ دلگوش گورداری نبی۔ واقعی ہنچے واجہ وتمیر، بلے من ہنچہ شما منتواری کنوں، من باز منتواروں۔ چیزے کہ من گیشتر پدرد کرتہ ادا ایشی ایں کہ ادا ہنرمند ہچ سار وارش نیست۔ ہنچ، واقعی ہنچ۔ چوشے۔ ورستہ حاصل کشکا۔ با شما۔ کشی برو، برو مترس، آہر ڈگاران زوری۔ برو ہنچو برو۔ برو، برو۔ آہاں۔ بچہ برو دی گونی گاچا۔ گاچا بیا۔ برو۔ منتوار۔ واجہ، انگہ شما شریں ٹیم بیاتکگے ہاں۔ چون سال پیش باور کن، ما نزانتہ ود وتی ورنائی چی بکنیں۔ افسوس، افسوس۔ اینکہ ارمان و افسوس ما وارتہ جستے مگر۔ وت وتی ای حیالا ما چون بکنیں، وت وتی آیندہ و باندات چون بکنیں، شیگہ ما نزانتہ کجا بریں۔ تا ما یک کلینگے کہ انچی چتہ شر کتہ و تمرین کتہ۔ ہمودا۔ شاباش، شمی وتی ہمت ء۔ واجہ وتمیر، باور کنے مئی بازیں تک روی بوتہ، تا ما ای لیب جاہ اڈ کتہ۔ شاباش، شمارا بے میارے، شمارا بے میارے، شمی وتی ہمت ایشی۔ بہ۔ ما باز گلیں، باور کن۔ انی درو زر ہمدا ہرچ باں۔ اڑے شما بگوش تئی کئی مزنیں سیٹا آرتن شمبلی کرا لیب جاہا۔ گرک بے شما درو۔ واجہ ہاں، اینکہ ملک کہ مو رپتہ و گشتہ و دیستگوں، تہ دنیا ہما ملک دیما ایں کہ فرہنگی کار قدر و قیمت زانت۔ ہنو ہما شما ہچ پریشان مبی۔ پہ خاطر شک من شمارا دلجم بکناں، ہمے باند گوشاں سیمنٹ و رینکان بیاریں تو ادا مچش بکنیں تو ادا پر شما لیب جاہے اڈ بکناں۔ شمبل جان، اے ڈگار کئی اے؟ اے زمین ہمدی مردمانی گے۔ کئی گے بچکاں زمین؟ منی حیال ء باید انت کئی ببیتن کہ، اڑے چوشی گے نہ بیتیں۔ اے شمبل ہر داب وڑے بکنتیں، واجہ سیٹا آئی گپ بزیریتیں۔ برو شمبل تاچینو۔ شما دارتا؟ اڑے اے زمین کئی گئے؟ شما نہ گوں بیایتا۔ بیائے۔ اڑے، دودا زیت کئی چاپانہ مہ بند کہ میشمی دعوت نامہ یان یک وڑی بکنوں۔ رند ایشان بران بازار کہ بازیں سامانی گرگی گن شان۔ چونی نی تو نوہاں؟ بچور تو چو جیر۔ بقول شمبل، اولی چیز آزماش۔ رند دگہ چیز شور بی، بل آزماش شور بعدن نبی اڑے۔ زن ای ریپ راہان تر شمبل گوشتہ؟ چی؟ ہاں۔ من شمبل نا، ہاں، من شمبل نام گے، زانو چونکا؟ شمبل دل پہکی مردم دگہ۔ شانی گوا کہ مشمی کار رندا ما مگیش نہ، دگہ ما شما دل جم بے۔ من زانتی مروچگیں منی بیکاری و علافی تئی مجگئی زانگ و گپ نہ۔ گئے چم شمبلوک۔ چہ دگہ شمبلوک، شمبلوک مکن۔ نوحان جان، من ترا 100 بر گوشتہ من آسمانی حرام مکن، شمبل نام چو مگر۔ آئی من سنگت من پدر دبا۔ تو گوش مکن۔ آہا، آہا، بہ۔ تو چی کنی زو؟ بابا تو زور نوئے کہ مدے مارا۔ 200 آئی۔ گران نہ، ما تشی گل کی زور جان۔ گران ہے؟ کجا؟ زر؟ زر چیه؟ او، بیا بابا۔ ہمی پیسے کہ تو بیا جوڑ سپارس بر جتا گلاش بری دیگه۔ آہاں، چارانی پیرکی نہ۔ گوشتی سیٹ وات میر دوست بیتے، تی زر گار نبیتے شہدو، ما ہم و گاری نہیں۔ بچار بابو، منی مال متا ہمی پیسی بہا کنگے۔ آن ہم ہیچ خدمات پس از فروش ذمہ من نیست۔ شر، شر۔ نہ قربان، پس بیار۔ پس بیار۔ بابا پس بیار، بابا۔ تو چی می‌کنی؟ ما آمدیم بعد گل تا طلا بگیریم. بعد تا بچه جنت گپته آماده کرد نهاده. من از یه جا تو شوقی باند لالکه. خوبه، بس کن. گلتاج جان، تو بی زحمت بیا اینم چاره. ملت خسته شدن بی وسا. ناکو تا الان عصبانی میشه. به گل من براتا، هرچی گلتاج گوشی همه چیزا. برو نلو. اگه زیرگی انت برو بزی. برو بچه کجا یک تر پسند بیته. چی کنی شما؟ زو بی، دیر بو. من فکر شد دیر بو، زو کنی. ای طلا هم به پوند عروس خانم نمیان. نه، نه درو. چه نادیستگی نہیں. چه تئی کیسگا نروتے. ناکو ناکوزا احتمال انت. گلتاک، چوش که کبرا تصمیم بگه. بله، تو کبرا نه، تو گلتاکه. نه درو، لوٹی بگوش کجا یک شرطره؟ منی ما بن حلال بل و تصمیم گیته. پسیری من پہ تصمیم گیت. برو نه درو. تو برو ما پیدا گی. شر. بله، می درسی تا کبرا و تصمیم گیت. من برو شی چینچ کو بیتے؟ قابل ندار نگار. شی دور بر 42 میلیون در یه نگار. کار عربی ہیں، بهترین کارش. آقا، اصلا مشکل پولش نی، هر چی میشه حساب کنه. پچه ندرو، گوتگیر مارا وات میر وات ملک مبه. نوحان جان، تو تا باندا دعوت نامہ کہ تو نامینتگاں گرش، رند برو آزمایشان بگر زید بہ ندروں۔ شر؟ الم بہ، دعوت نامہانی کاراں گیشتگ، بلے ہمے آزمائشی کاراں منتگ کم کہ نندگ لوٹی۔ کلامی شمبل کو بگی وتی کاراں۔ شمبل؟ او بازک پچی دگہ؟ واجہ، ملکئے حاکم و میر انت۔ ہرچی بگوشی ارزی۔ ای دودائی گپاں کہ جنتیں، پہک ہمی شیران کہ شمبلوک سر داتہ۔ شر انت، تو سر در نوحان جان۔ شمبلوک چیے کت کنت ترا؟ تو انشپی برو تری لوگا شرتریں۔ وہد پنجشنبہ جمعہ تئی سیریں، بگشش دل جواش بی۔ شر منی پہ۔ روگی؟ اللہ میارے۔ چی چونه؟ نه، نه، ما وشیا ندیم. بی بی، من پہ ہرچی کسی کنت تو شنا۔ بچہ، اگہ تئی ہم پسان بوتینن تو ہنچ کو۔ پس دوستین چیز دیدگ۔ ندنتش ندرو، ندنتش۔ بس کن، بس کن، ہبر پہ تو نمنتہ۔ ماسی جان، ای تروش گوانڈیر۔ ہمیشی خوبی نه، ہمیشی را گر کشن دیگه۔ نورس، بس کن۔ شی 1 کیلو گوشت گیشتر نی۔ من اے پسا ندیاں۔ اگہ 1 کیلو ہمانی ببیتیں، چہ نیم کیلو کہ ندیاں۔ منی ما، تو مارا پسے دے کہ ما بکشیں یا ندے؟ نہ، من چہ من ندیاں۔ اے پس مزنیں پس بیلایی ہے، شی دو دو سہ سہ چک کاریتے۔ من ندیاں۔ شاہی جان، من ترا یک چیزی پہ براتی بگوشاں، تو پدرد بے۔ الان تو پسان مرند دے بچن، شی ہم گریوی۔ گریوان تے چوک۔ 100 بر من تے اینترنت وانتہ جلو چوکا چوشیں کار مکن۔ پس و گوک و مرندگ و کشگ مگه۔ بیا بابا، بیا ندرو، بیا مروارید۔ بشی بزو، چوک بزو بر۔ آقا شاہی، یک پس شہدور بادن تو بگرہ۔ یک پس شہدور بگر، بکوش، ہلاس کہ وتہ۔ ای من ما تری پس کو ندنت۔ نشی کہ پسانی وتی چہ من تو دوستر بی۔ من تری پہ یک اندازہ گو پسان ہوری دوست۔ بلے حق شیگن تو یا پسی بکش۔ اے مردم چونینے کہ ایشی تو دعوت بدے، حتماً تو پسے بکشہ، اگہ نہ اگہ یک نفر مرگے بکش دگہ۔ ماس جان، تا زانہ شی کے وین؟ شی ہما واجہ کہ لوٹی شاہی پاک زمینانا بزوریتے۔ یہ را کہ من ہوش کنتا، خب، ایشی درست، ای مشمے ملکی زمینان لوٹی پہ قیمت خوبی پاک زمینانا بزوریتے۔ اگہ شما شیا زانیت کہ چونی مردمی، یہ شی شاہی چی پاگلی؟ شاہی تو پہ چی عدالیں کاران کنے؟ مادر، شی پاگلی، شی زرنگی، شی چستی، شی چالاکی۔ اے واجہ باندا ادا بیایتیں، ہوٹل بندی، بلڈینگ بندی، ہمی زمینانی کہ کرانی کسی نزورتن، چوند برابر قیمت چی بی؟ شی سلیں کاری، پہ دعوتی ہم نیارزی، پہ پسی کشگ ہم نیارزی۔ ہنگہ لوٹی پہ شمبل مزن لیبجاہی اڈ کن۔ ہمے مردک لوٹی کاک شمبل واسطہ مزنیں لیبجاہی اڈ کن۔ دوری، تو ہر کس گوشہ مردک، مردک۔ خب من نام ندارم۔ نامی ہم مزانہ، باید بگوشہ کاکا مردک۔ کاکا مردک۔ پسی ہندی؟ کاکا مردک، ہما مردک بی گنا۔ بلے باش، کاکای وہورے، کاکا مردک۔ ترا بیل پہ پاگلیں ہبراں۔ من ٹوہیں مردمی دعوت تر، بازیں مردمی گوشی گیتے۔ مارا پس کوش ہستیں۔ تو برو دومال دیگی ٹوہیں۔ تو فکر کرتے لیبجا ہنچ بندی تر دنتے؟ باشه۔ من الان چی بکنم؟ شر، من یک کاری کت کنم۔ اگه ای درستان گو من ای همکاری بکنم، الان سب که تو چپ جنے، شاہی آ پس نے شما بہ ملے، وش ملے، شاہی دپ ہشتیں بہ ملے، وش ملے۔ اوکے، ہبرانے۔ او شاہی من چون بکنم گڑا؟ تو گوشے کہ زمیناں، لیب جا، شی پہ تو ای کار کن، آ کار کن۔ بابا، من ما ترا پس ندم بکشہ، ندرم پہ تو۔ دپو کہ نہ ہش بی نہ ہچی، ای پسان ندن تر۔ اگہ تو گوشے کہ ای زمینان تئیگ ای واجہ اش زوری، گڑا شر، ای زمینان ترا پہلا۔ کول تئیگ تو صاحبی کرتگن، تو شکنہ ورہ، واجہ من نپہ، پہ من ہمی لیب جا باز۔ تا چرگی مردمیه۔ تا وشه انکرین لیبجایی که ای واجه داری پتہ بندی کموکی چیزیه؟ ای واجه پہ من لیبجای بندی؟ ای واجه گلاش پہ من لیبجا بندی تو گوشے؟ چار کشکوک کہ اشتہ سر ٹوہکیں زمین۔ من حیران و نور است ایشی چونکا پہ من اینچکیں لیبجای بندی۔ بلکہ ہم بستی کن۔ پہ ہمیں من وتی لیبجا نہ یک بچیلی کولاگے گا، من چنک دل سیاہ بوتگو۔ بلے یہ شک کہ من ہست، شی نتون جواز موازان بگی من زرنگتروں، پہ ہمیش بندی دنتی من جواز و چیانی موا بگروں۔ نزانم۔ شمبل، ای مروچی دعوتی پتو ہم آپ آبروے۔ ما شما ہر چطور من تا گوتی آشنا بکنیں۔ شی زمینان کہ پہ، شمی زمینان پہ گران قیمتی زوریتیں، پہ تو دیدگ ہم کارے کن۔ وتی گوں من گوہ گوشیتی من شمی ملک مثل منطقه آزاد چابهار کنو۔ ہنچ ملک مشهد ہمی شاندی زن چی؟ ہنچی ملکی بوتے مثل شمی ملک۔ من پیش پورا نوٹوب گپانه۔ الم ای ہبر کتگن؟ ای کاران کنتے؟ ہچ بر ہم دیم مردم، دیم ہوردین چوک پت نہر مده۔ شی گوانتے اینترنت وانتے۔ آن گریب بورتی۔ مروارید۔ ہاں، امل جان، امل جان، امل جان۔ تو دی کہ بابا نہر دن، شی بوا پینتے۔ حال تو چیه وشه؟ شاہی کار واشین کاره؟ من نزانم چی بگوشم۔ من گوش پہ منی پت گوانک جنم۔ رند ہیال کپتگ شاہی محلی، شاہی پدر دبی۔ شمبل جان من رون تو سار دبدار دگہ من رو شی۔ پتی پہ ہم زنگ مجن۔ بوا پہ من لونگ بیار۔ صدای دست و هوراتون میاد. شما بیای بچار شاہی چی کرته؟ من ما جان پس شاہی دا پہ وت میر۔ وشه، بیاید، بیاید، بگذارید بیاد تها. گوار نازگل نور شادانی چی ہبری؟ بابا، شما نزانی۔ شاہی مہمانی گورے سیٹی ہنچو اچہ پچے۔ ای چه خوب. اتفاقاً امروز بی‌بی هاتون اومده بود، می‌گفت همسایه‌ها انقدر خوشحالن. صدای دست و هورا می‌آمد، مونده بودم چه خبره. گفتم بیایم ببینیم، احتمالاً خبر خوبیه که انقدر خوشحالی. شمبل جان، ما حال نزان سر در نبرتی مچیان کار، یا روچ هانده، یا روچ گریوه، یا روچ خوشحاله، یا روچ غمگینه. ای شما یاتن بی حکمت هم نهات. خدا رو شکر شما یاتید. من هم تا مروچی تعطیله. ما مزنی مهمان داریم. بیاد ما رو دست کمک. مهمون داری؟ کی هستش؟ کاکا مردک و دگه من فکر کنم. منی حالا آیگین تو پیروز لحت دیگه مردم. پیروز؟ تو انچو کہ یدگراں وڑے نوٹو اب در وت سیٹ ہمراہ انت تو پیروز، پیروز شمارے؟ نوٹو شہر شہر بوتہ، مروچاں ارزی بگوشئیگی پیروز۔ پیروز ٹوپی، کاکا مردک پیروز ٹوپی۔ یار جان دپ چتن بیارتی شمانا۔ شر، ترا ہیچ شعور نیست۔ شاہی، براش یک جای دیگ و پادیگ ودی کن بیار، ہمی دن آتشی بن دون، من لوٹی ہتو گناردانی جوڑ کنی۔ شر، شر نورس۔ بلے نورس جان، من حیرانم چی بگوشوں۔ اے مردک ما دعوت تک بیا ادہ۔ مئے اشمی لوگاں گریبی انت، گلی انت۔ شی ہر جا شتہ، شر شریں لوگاں شتہ۔ من حیرانم چون بکنوں۔ بگوشنی بیئے یا مئیت۔ مریم جان، تو رو برات بیت، برات من ہنو یایم، بیت بگوزیت۔ بریم بیدی۔ بیای من ترو، من گوهار، بیای، بیای ننده۔ چار شاہی مہمانانہ، بیای۔ شمبل، او شمبل، شمبل۔ من گوهار سیٹ شمبل جان یارت من ماشین مو۔ من ہچ نزانم، من یه بندہ خدا وات وات کن۔ من ہچ نزانم۔ من سنگتان توار بہ توارشے۔ ہان دودا۔ مزارا ہورے۔ بدار ندرو یاہ تو۔ آقا شمبل، آقا دودا اینا از ایرانشهر اومدن؟ چیزی نگفتن از جواب آزمایشا؟ اومدن، آزمایشا رو نمی‌دونم۔ بلے حال چہ پہ شما یارو۔ واشے۔ اچھا شمبل، گوش، گوش۔ بچہ ای واجہ باید میر یہتہ کاپے کریش۔ ہاں۔ پہکیں مردمان دعوتش داتہ۔ خس و کوش و ترونچہ۔ ہاں۔ دو روچ مئے واجہ محنت بی مئے لوگ۔ ہاں۔ پسی کشتہ۔ ہاں۔ تمام مردم لاش وتی سندان دے پہ می زمینا۔ حالا ای سند بدون تئی برے؟ نہ، نہ، یہ ہم دے وتونی دا۔ شاہی جان، تو حق وتی براتی سرا بروسہ بکنے۔ ہنو کہ مئی ہبر بروسہ نکنے، دیگہ مردم چی بگوش؟ ای سندان بدار وتی، تو وتش بدے ندر۔ من کار نی۔ اچھا شمبل، بوش، بوش۔ ہاں۔ رے کافے کریچ۔ واجہ وحدت میر و واجہ پیروز ہمودے۔ ہمے دو نفر گوشے بیائیں۔ دگہ ہچ کس نہ گوشے بیایت۔ وتش کسی شو دگہ ہبری۔ آ دوئیں سنگتان تر مزار نیکی دودا زنڈ سرگ شان نیارے ہاں۔ مثل شمبل ترونگو ہاں۔ بابا، شاہی، منی سنگتان تندورچے نہ لوٹن چتو کہ تو گوشم میارے۔ بلے من اندگ، کید آ بچک کہ وت میری بیارو، شی مزنی مردی، من نامی پہ من دل یه جا اشکتا ہاں، کید؟ پیروز، واجہ پیروز۔ من اندگی چار رو نئے واجہ یا سیٹے می ملکے آتہ۔ نوٹوب گو ہمشی ہمراہ انت، درست نی گوشن پیروز، پیروز۔ نو مئی نوٹوب پیروز بوتہ۔ شاولی ہم گوشی پیروز۔ اوہو، دودا، چارے۔ چطور تو؟ واش برابر۔ باور کن، نہ؟ ہمی یکی روچ من شما دوان ندیستہ، من ہنچو زہیر کتہ کہ مگو۔ ما و انچ سادہ تو دلتنگ، باور کن۔ چون آزاد، جوڑے ڈڈے؟ ایرانشہر کاربارن چون بوتہ؟ ہما زی ما شتیں بازیں کاری کنگ بو۔ نو ہاں، ہمو نشتہ، ہمے آزمائشان جواب بگی نا۔ خدا بکن شمبل۔ خدا بکن۔ آمین۔ خدا بکن یا اللہ۔ چطور یار؟ چون تے؟ ہاں؟ ہچی۔ کریچ کاپا مہلوک مرد پوک کو قیامت۔ شہرت، ہاں؟ دودا، مروچی واتمیر شاہی دعوت انت۔ دوار ما دگہ۔ تو نی بیا شما۔ یای؟ برے۔ چا ہمیں مئے لاستیک بدری۔ واجہ نوحان بلوچ و پلیں بانور بانک گلتاک بلوچ۔ واجہ، مردمان نیم دنیگا نیاتکہ۔ اے واجہ پیروز، بلے۔ بیا ایشان بزور، پہکیں مردمان نامان یک پہ یک شان توکا بلک۔ پہ چما واجہ، می ہانی دمانا۔ واجہ وتمی، منی زمین ءَ سند نیه، بلے المیں کول نامہ ای ہست۔ واجہ شما ہنچیں صاف دلیں مردمے، سند کہ ہچی، شما یک انچکیں چٹی من بدے، من شمی زران پہ یک جاہ نقد داں۔ ناکو بیبگر، یہ تئی گوکی ڈگار لوٹے بہت۔ ہاں، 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 ہاں۔ یہ آپ چے؟ عبدالمجید، تئی ڈگار کجائی ہیں؟ ناکو جلال خان سجگیں ہاک چی ہے؟ نہ، میں وتی گن ڈگار۔ ناکو جلال خان چی ہے؟ ناکو جلال خان شی ہاک چتا پہ آپ چے بہ میر پولی اگہ بزی۔ واجہ شش میں مہربانی ہے، منتوار۔ واجہ وت میر، ہنچو وتی ہاترا 100 میں زمین و یک دکلی پرندگیری گوانکو اینترنت ماری لبز داته کہ چی ببد ہچ ورنائی، ہچ ورنائی پہ گوانکی جنگ و اینترنتی کارمرز کنگ، نزاناں دیوار و مچ و کہوری سرا مروتیں و وتی جانا پہ موت مزیری۔ او شیدا جان۔ گرک بہ تو۔ شیدا، واجہ۔ چاپی بجنی۔ بروے، بروے۔ دیما بے، دیما بے، واجہ۔ بروے، بروے، بروے۔ دیرا، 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 واجہ۔ دیرا، دیرا، دیرا۔ واجہ ادا، واجہ ادا۔ بچا کرید جان۔ جان۔ اے تئی کاپوک چیں کسان کوینی۔ ہاں۔ اے مردم مہلوک پہک یہتگیں، ایشان ہچ اد گیگ نی۔ ہاں۔ مو پر تو انشاءاللہ یک مزنیں ہوٹلی و ورگجاہی ادا اڈ کناں۔ واجہ ما باز منت واریں، باز منت واریں۔ شر، شر، برو، برو۔ واجہ میرپل، پیش چیا کہ تو بیائے، ما شور کتا کہ چاپ نازینکی ما گوں واجہ کنگلا جان ناچاں ادا تئی ہزمتا پیش کنیں۔ باز وش واجہ، باز وش۔ منتوار۔ اچھا، من بنگیج کناں واجہ؟ ہاں واجہ۔ گوتی موقع اللہ۔ ہاں واجہ۔ ہالو، ہاں، ہاں، کنگی جان۔ ہالو، ہالو کنے میرپل منی کسانے، میرپل ملگو پلیں گدانے۔ ہالو، ہالو کنے میرپل بلے کسانے، میرپل ملگو پلیں گدانے۔ بیائے ہلکوے رندان و ہوتا، بیائے ہلکوے رندان و ہوتا، بسنگارے منی، بسنگارے منی، میرے بلے بروتا، ہلو ہالو کنے، میرو کسانے، منی میر پل بلے، ہنچو بلے جوانے، میر پل ملگو، نوٹیں صدانے۔ گلتاک جان، گلتاک۔ پد ندرو۔ پد ای دوا بور کم کہ وشتر بے۔ پد دپا پچ کہ بورشیا۔ پادا۔ جانا کا ڈانا روگا، کریچکا کاپیا۔ سیٹی آتو ما صحیح نہیں۔ بارہ کم بہتی ہاں۔ ہیچ کسی حال نہ داتا۔ گلتاک جان چونے؟ گلتاک چہ ایرانشہر کہ بیر ترتگیں زبر زبر نہیں۔ صد بروں گو مبریتی، مبریتی۔ لیکن شما کجا ہبر زیری؟ ہنوگیں آزمائش چوک چوش کتہ۔ ای چوک ہون نی۔ شی تو چو دل سیاہ کتہ، شی ہیچی نہ۔ بابا ترا درس نی؟ بلہ۔ گلتاک چوشیں؟ تو برو مات کر ترا سرپد کن۔ من سرپدوں، تصمیمے۔ تصمیم؟ تصمیم چی؟ تصمیم ہمشی کہ تو پہ گلتاک گپتہ۔ ما کہ تئی ہبراں سرپد نہ بیں۔ ما وت میر اگر یہے دا زمینانی زو، ما آ لوگان وت ہندیں۔ پچی پہ شریں قیمت چی زوریتے؟ انو ما نزانیں گوئیں کہ پولا چون کنه، ای زمینانا بها کنه. شہ ہما دوشی کہ ای ہبر بوتا، ہزار فکر و نقشہ مردمی دلا یاتا. من گوشی مشما برن خوش گسی گرن خوب بیتن شاہی ہا. یا کہ نہ، مشما برن راست کو ایرانشہر گسی گرن. پچی کہ یکا زاگان درس و مشق گہتر بیتن. ہن خدا کہ ای واجہ کہ داریته، این کرے مزنی ہم ہستین، ای زمین پہ خوبی ہم قیمتی بزوریت. نورز جان، وت میر مئی زمین سک ضروره. پچی گردیت پمپ بنزین بجن. کہ دیگه ہیچ جا من نتون پمپ بنزین دیگه زمینی سرا بزورو. آی مجبور مئی زمینان بزوری. پہ شریں قیمت چن زوری. بلے شاہی، من ترا گوشی، ای زمینان پہ ہر قیمتی کہ ای واجہ زو، مشمے جا دیگه ادا نیسته. شہ ای ملکا برن دیگه. بس، ای ہبر مکن. مروارد من نشاره، ای ہبر اشکن دلی پرشیته. ای ہبر بگو شمبل رسیته. مگه من زانه چیه گوشتو؟ ہبر بدی داتون؟ اگه من ہبر دین سرمش جنده زگار و بهرن. نه که باز هنو شنبه سار و سود داره، یه باز پہ ای زمین و زحمتی کشته زان چونکه آباد بوتگه. زود کن، زود کن. دیر بو، چاشت و انگه جور نیسته. ترو جان پهل کنه به خدا، ترا ما اذیت کنه. تو زانے دگہ شمبل، من ترا پیسر ہم گوشتہ، ہنیگ ترا گوشاں۔ ای رندا ای نوکیں لیب جا مئے بچکانی تمرین ءَ وتی واجہ بچکان دورا بکن ندروں۔ شمبل، ترا بگوش شان گو یک دگر نہ ملن ندروں۔ مار و مئے بچکان چشان بگیش۔ شر گوشی، پدا آ زمین سک گوانڈ ات۔ ہاں۔ شی چچکے نے، اوہو۔ سک بلاہیں۔ سک مزنیں، کش چچکا چہ گیشتگاں۔ خدای وت میرا حیرے بدن۔ پدا ہم بی، یا روچے ما تمرین کتا، یا چہ یہ واجہاں تمرین کتا۔ ما یہ دگہ روچے تمرین شموشیں نا، چو نبینا۔ آنی کہ زمین لٹیں بلاہی، نی سک شوقیں۔ خدای وت میرا ہیچ چکے حیرے بدن۔ واقعی ندرو۔ بس کن۔ چار کشکی مردک گیشتر کشتہ، ہمی واجہ وت میرا گوشوں۔ ہاں؟ نہ کشتگی دگہ۔ تو ہنو بچا مشمی لیب جا ہوردہ، بلے وشہ۔ تو بلشی کشکان کشتہ بندی دنتی ما شمارا گڑا۔ ہنو ان شاہی من دیم داتا برون بیارونی پس بارے۔ واللہ۔ ما شما گڑا درو ہوئری گرش بلوگا سبارگ جنے۔ سبارگ جنے ما شما۔ یا پارگی ابر احمد سندے۔ بارے چار چونکا بی؟ نہ، نہ درو۔ شاہی گوشتہ ہچ کس پہ سبارگ نیارہ۔ راست گوشی شاہی ندرو۔ مردم وانتو کہ نہ پہ سبارگ لیے تروشتو کہ شما گوشتہ ندرو۔ تو یار جان توار کنه، نوٹوپ توار کنه، ما شما وت رند دگہ۔ شاہی گوہ چار نفر شہری مردم کہ ود وت میر ہوریں شان بیار۔ نامگیری کو دودا و مزار حق نی بیارہ۔ ہر کا نان داتکہ۔ او، او، من تری گراناز داتا۔ وابی، پدا وابی۔ اشی پچوشیں؟ حالا واجہ من ہیچ چیزی نزانم۔ شما من بگوشی نا، شی بنی آدمی پرمی۔ آخه یکی من بگوشی تو شی وپسگی، نندگی، دراج کشگی، کنچوکی، آخر چی کمر زانوی؟ شی چی صندلی بلوچی؟ بچہ پادا بیشور تی سنگتا پتی چارگی آتگا۔ بابا شی کہ نبیتے۔ من ترو شی کہ چون بوشی چو سکٹے؟ نزانو ندرو۔ زندگی؟ اللہ، من بمروں، مگو چو من چوک، من بازہ ہوں۔ اللہ، شامبل جان من چوک تی میار ندرو۔ شی بری بری وتی آنچش بی بابا۔ اللہ من بازاں شمبل جان من چوک سار بدار۔ اللہ من ہچ در امیدی نیم شی من چوکے۔ من ترو عاد بی، واش بی، ہچ پریشان مبی۔ بل چون انتی؟ چون بو؟ پچوشی؟ اڑے شی صبح تر وت دوار بوتا۔ یہ من ترو یاتا سبای دنبال من کہ تو برے من پسی بکش بدے کہ من واجہ سیٹ واد میر دعوت کنو۔ نو تو من گوش کہ تو برو پاک وہاب تر کمک کنت۔ نو ما یاتا کہ وہاب گیشواد نہیں۔ بل من گوشون کہ شی بار گپتا۔ پرچے کہ شمی دوارا سی میمی لود نہ یا جایی؟ نہ، نہ، درونشی نہ، وتی انچش نہ۔ تو و جا یارے، من ہزار وام شیم کرتا، ای پسکون گپتا، ای واجہ بعد میرے چاشتی بدم، بلکن من زمین کن پہ واشین قیمتی بزور۔ ہاں، چو بگوا۔ گڑا شہدور، تو شکے سباہی پاکو، پایا برابر ٹیٹ پدا چو بو؟ پادا؟ تو گنوکے بیا بلا۔ بندے ہدا ہنچ کہ شما نہ گندی، ہما سبا تر ہنچ مشدپ دوار لیر داتا پرنگ بوشکی نپتی لیر داتا، لیر داتا تم تو یارتا۔ یعنی شی تو کش رگ بجن، نفس بکشی، چند پرچ کہ حرام۔ اے لڑے۔ شما چی گوشی؟ من برم پیروز و آدمی صحیح کنم بیایم؟ نہ، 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 حرام ہے۔ چی؟ من تو واتمیر پچی لوٹانه؟ قرار ای واتمیر ندارم، بهتر کی بدا۔ ہم یعنی بے بگندی تین من گوشم واشتره۔ پہ ثواب خدا با ترکی دا۔ شی درآمدی مردی، سیٹی، مالداری۔ نون بیا می حال صحیح بی کہ تو چوشه، وابو چوشه، می ملکیان چوشه۔ پچی آیگه بگوشه؟ پیروز صحیح کنو۔ نوٹوب چار رو ده مردک گورن سیٹ پیروز بولا نلوٹی ما و یه کاری کنی۔ نوٹوب پک شمبل، اگہ تو تونے، یہ تو یہ وابو، من کہ نتونو، من بچار تو چیہ کنے؟ بندے ہدا کہ من کہ حالا ما بود تید من دیر شی پس کوشت ہلاس کرت رفت تو۔ پدا ہمی واجکار سیٹ کہ واد میر کہ یاتا ملکی تا مردم اگہ پسی بگن بکشن۔ منی کار کاسبی ہمی چاری روچانے۔ اگہ من بتونو یہ دی پس بہا بکنو، دیگہ چی فائدگی پہ منی ہستے؟ شہدار جان، زالک دل پر مکن۔ ما سئے مردین چوکے۔ وابو ء ہنو ما ٹیٹ کنے۔ یک ٹوٹل من جتہ۔ بچکاں۔ ہچ، چست کنی؟ چست کن۔ بیا، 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 بیا۔ بیا۔ اچھا، چو سکٹ ہے، ہاں؟ ہاں؟